السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى إن شاء الله تكونوا كامل بخير. الفيديو هذا يخص التلاميذ المقبلين على شهادة التعليم المتوسط، يحتوي على ملخص لدروس السنة الرابعة من التعليم المتوسط، وكذلك كل الأسئلة المتوقعة والمقترحة في مواضيع الشهادة. كما راكم تشوفوا هنا، هذه أول صفحة للملخص، مكتوب في أول صفحة من فوق récapitulatif أي ملخص مجمل وتلخيص. ننتقل للصفحة الثانية. كما تعرفوا كامل أنه موضوع الشهادة أو موضوع اللغة الفرنسية سواء كان في الفرد أو في الاختبار أو في شهادة التعليم المتوسط ينقسم دائما إلى قسمين، يعني deux parties. La première partie c'est la compréhension de l'écrit، فهم النص ومع كذلك يدخل القواعد. ولا deuxième partie أي القسم الثاني هو la production écrite أي التعبير la rédaction. هنا عندنا نبداو بلا compréhension de l'écrit. نشوفوا لي كيستيون الأسئلة المقترحة مع صياغات مختلفة، لأنه ممكن تكون متعود على السؤال بصياغة وفي موضوع الشهادة غادي تلقاه بصياغة أخرى، وبالتالي غادي يكون عندك مشكل في الإجابة. نشوفوا هنا أول سؤال: Quel est le thème traité dans ce texte؟ أي le thème الموضوع، على ماذا يتحدث النص. Quel est le thème traité dans ce texte؟ هنا عندنا صياغات مختلفة لنفس السؤال. هنا premièrement quel est le thème de ce texte، ou bien quel est le thème ou bien quel est le sujet développé dans ce texte, quel est le problème soulevé dans ce texte, de quoi parle-t-on dans ce texte, de quoi s'agit-il dans ce texte. ونقدر نضيف لكم صياغة أخرى للسؤال: de quoi parle l'auteur dans ce texte. إذا كل هذه الصياغات تبحث عن شيء واحد اللي هو الموضوع le thème ou bien le sujet. ننتقل للسؤال الثاني عفوا: d'où est extrait ce texte؟ أي من أين استخرجنا النص. عندنا صياغة أخرى: quel est le titre du livre dont est extrait ce texte؟ ما هو عنوان النص أو عنوان الكتاب عفوا اللي استخرجنا منه النص. أو quelle est la source أي l'ouvrage de ce texte، ودائما نعرفوا بلي la source تكون في آخر النص. La troisième question: relève du texte la phrase dans laquelle l'auteur exprime son opinion. باش نفهمكم واش معناتها l'opinion نروحوا للشرح هنا. الصياغات الأخرى: son point de vue, son avis, sa prise de position, son idée. هادو كامل نقصدو بهم la thèse. la thèse هي الفكرة، هي فكرة الكاتب أو وجهة النظر اللي راه رايح يبرهن عليها في الديفلوبمون أي في عرض النص. donc يقدر يبوزي لك la question: relève du texte la phrase dans laquelle l'auteur exprime son opinion, ou bien son point de vue, son avis, sa prise de position, son idée ou bien sa thèse. ويقدر tout simplement يقول لك quelle est la thèse de l'auteur ou quelle est la thèse développée par l'auteur. donc هاد الأسئلة كامل هاد الصياغات نبحثوا فيها على لا تيز، وراني درت لكم فيديو عنده 3 أيام راهو في القناة يتحدث على لو تكست ارغيومونتاتيف ويتحدث على لا تيز. لا تيز قلنا هي فكرة الكاتب أو الفكرة نتاعي اللي راح نبرهن عليها ولا اللي راح نقنع بها الطرف الآخر. هنا عندي إكزامبل على لي تيز. personnellement je suis convaincu que la cigarette est nocive pour la santé. يعني أنا شخصيا مقتنع je suis convaincu مقتنع أنه la cigarette est nocive مضرة للصحة. عندنا هنا personnellement c'est un adverbe. je suis convaincu هنايا يدخل في les verbes d'opinion. déjà راكم قريتوا les verbes d'opinion. نستعملوا لي فيرب دوبينيون باش نعطوا لوبينيون تاعنا الفكره نتاعنا ولا الراي نتاعنا. عندنا كوم لو فيرب trouver, penser, croire, je suis convaincu, je suis sûr. كامل هادو راهم دي فيرب دوبينيون اللي نستعملهم في اول الفكره نتاعي. نقدر نستغنى عنهم، يعني مش ضروري اني نستعملهم لما نحب نعطي لا تيز.
نقدر نستغنى عليهم، لكن لما نوظفهم النص تاعي راح يكون غني، راح يكون enrichi. أنا نستعمل في لا phrase A la thèse كذلك la complétive. Je suis convaincu que la cigarette est nocive pour la santé. هنا راهي que la cigarette est nocive pour la santé راهي proposition subordonnée complétive. نروحوا la thèse B. À mon avis يعني حسب رأيي je suis sûr أنا متأكد que les cours de soutien أي دروس الدعم sont bénéfiques pour les élèves. Donc هنا كذلك استعمل un verbe d'opinion. Je suis sûr ou une expression d'opinion. Je suis sûr que les cours de soutien sont bénéfiques pour les élèves. هنا تاني راهي proposition subordonnée complétive. علاه نقولو complétive parce qu'elle complète le verbe. Elle complète la proposition principale. نروحو la question numéro 4. Relève du texte les arguments utilisés par l'auteur pour justifier son point de vue. كما تعرفوا دائما لما نمد une thèse الفكرة نتاعي حول موضوع ما حول le thème une thèse sur un thème précis لازم نعطي des arguments باش نقنع الطرف الآخر. les arguments وين نلقوهم في الديفلوبمون أي العرض وباش يعني نلقى les arguments plus facilement يعني بطريقة سهلة نقدر نعاون روحي بلي articulateurs. هادو نعيطولهم les articulateurs d'énumération. D'abord, ensuite, puis, aussi, enfin, d'une part, d'autre part, en outre, enfin. هادو نعيطولهم les articulateurs d'énumération اللي نستعملهم باش نكلاسي les arguments تاوعي نرتب les arguments. Pour donner le premier argument, نستعمل d'abord. Pour donner le deuxième, ensuite. Le troisième, puis. Et le dernier argument, enfin. نتمنى أني فتكم ولو بالقليل في هذا الدرس. هذا الملخص جد مفيد بالنسبة للتلاميذ المقبلين على شهادة التعليم المتوسط. راح نخلي لكم رابط الملخص في صندوق الوصف تقدروا ديروا له تحميل في جهازكم وتستفادوا منه. نتمنى التوفيق للجميع. ماذا بكم تشتركوا في القناة حتى نقدروا نمدلكم الأكثر ونساعدكم أكثر في التحضير للشهادة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.